أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، يۇنۇس سۈرىسى 54-ئايەتكە كېلىپ توختاپ قېلىپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنىڭ ئۆزىنى يېڭىلا داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أن لكل نفس ظلمت ما في الأرض لافتدت به وأسروا الندامة لما رأوا العذاب وقضي بينهم بالقسط وهم لا يظلمون. ألا إن لله ما في السماوات والأرض. ألا إن وعد الله حق ولكن أكثرهم لا يعلمون. هو يحيي ويميت وإليه ترجعون. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم، موعظة من ربكم وشفاء لما في الصدور، وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا، فليفرحوا هو خير مما يجمعون. قل أرأيتم ما أنزل الله لكم من رزق فجعلتم منه حراما وحلالا. قل آلله أذن لكم أم على الله تفترون. وما ظن الذين يفترون على الله الكذب يوم القيامة إن الله لذو فضل على الناس ولكن أكثرهم لا يشكرون. وما تكون في شأن وما تتلو منه من قرآن ولا تعملون من عمل، ولا تعملون من عمل إلا كنا عليكم شهودا إذ تفيضون فيه وما يعزب عن ربك من مثقال ذرة في الأرض ولا في السماء، ولا في السماء ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئەگەر ھەر بىر زۇلۇم قىلغان ئادەم، يەنى كاپىر، يەر يۈزىدىكى ھەممە نەرسىگە مالىك بولغان بولسا، ئاللاھنىڭ ئازابىدىن قۇتۇلۇش ئۈچۈن ئەلۋەتتە ئۇنىڭ ھەممىسىنى پىدىيە قىلىپ بېرىۋېتەتتى. ئۇلار ئازابنى كۆرگەن چاغدا نادامىتىنى ھوشۇرىنى تۇتىدۇ. يەنى دۇنيادىكى قىلمىشلىرىغا ئىچىدە پۇشايمان قىلىدۇ. ئۇلارنىڭ، يەنى خالايىقنىڭ ئارىسىدا ئادىللىق بىلەن ھۆكۈم چىقىرىلىدۇ. ئۇلارغا زۇلۇم قىلىنمايدۇ. راستلا ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى بارلىق نەرسىلەر ئاللاھنىڭ مۈلكىدۇر. راستلا ئاللاھنىڭ ۋەدىسى ھەقتۇر. لېكىن ئۇلار، يەنى ئىنسانلارنىڭ تولىسى بۇنى بىلمەيدۇ. ئاللا ئۆلۈكنى تىرىلدۈرىدۇ، تىرىكنى ئۆلتۈرىدۇ. سىلەر ئاللاھنىڭ دەرگاھىغا قايتىسىلەر. ئەي ئىنسانلار! سىلەرگە پەرۋەردىگارىڭلار تەرىپىدىن نەسىھەت بولغان دىللاردىكى دەردكە، يەنى شەك ۋە نادانلىققا شىپا بولغان، مۆمىنلەرگە ھىدايەت ۋە رەھمەت بولغان قۇرئان كەلدى. ئېيتقىنكى، ئۇلار ئاللاھنىڭ پەزلى ۋە رەھمىتىدىن خۇشال بولسۇن. بۇ ئۇلارنىڭ يىغقان دۇنيا ماللىرىدىن ياخشىدۇر. ئېيتقىنكى، ئېيتىپ بېقىڭلارچۇ، سىلەرگە ئاللاھ چۈشۈرگەن رىزىقتىن بەزىسىنى ھارام، بەزىسىنى ھالال قىلدىڭلار. ئاللاھ سىلەرگە مۇنداق قىلىشقا ئىزنى بەردىمۇ؟ ياكى ئاللاھقا يالغاننى چاپلامسىلەر؟ ئاللاھقا يالغاننى چاپلايدىغانلارنى جازاغا تارتىلمايمىز دەپ ئويلامدۇ؟ شۈبھىسىزكى، ئاللاھ ئىنسانلارغا مەرھەمەتلىكتۇر، چۈنكى ئۇلارغا بولىدىغان ئازابنى كېچىكتۈردى. لېكىن كىشىلەرنىڭ تولىسى ئاللاھنىڭ نېمەتلىرىگە شۈكۈر قىلمايدۇ. سەن قايسى ھالەتتە بولمىغىن، قۇرئاندىن قايسى نەرسىنى ئوقۇمىغىن، سىلەر قايسى بىر ئىشنى قىلماڭلار، ئۇنىڭ بىلەن بولۇۋاتقان ۋاقتىڭلاردا ھامان بىز سىلەرنى كۆزىتىپ تۇرىمىز. ئاسمان زېمىندىكى زەررە چاغلىق نەرسە ۋە ئۇنىڭدىن كىچىك ياكى چوڭ نەرسە بولسۇن، ھېچقايسىسى ئاللاھنىڭ بىلىشىدىن چەتتە قالمايدۇ. ئۇلارنىڭ ھەممىسى لەۋھۇل مەھپۇزدا خاتىرىلەنگەندۇر. خوش. ولو أن لكل نفس ظلمت ما في الأرض لافتدت به. ولو أن لكل نفس أشركت وكفرت بالله جميع ما في الأرض وأمكنها أن تجعله فداء لها من ذلك العذاب لافتدت به. وأخفى الذين ظلموا حسرتهم حين أبصروا عذاب الله واقعا بهم جميعا. وقضى الله عز وجل بينهم بالعدل وهم لا يظلمون. لأن الله تعالى لا يعاقب أحدا إلا بذنبه. ئەگەر ھەر بىر جان ئىگىسى ئۈچۈنكى بۇ جان ئىگىسى ئاللاغا كاپىر بولۇپ، ۋەلئىيازۇبىللا، ئاللاغا شېرىك كەلتۈرۈپ قىلغان ھەر بىر جان ئىگىسى ئۈچۈن پۈتۈن دۇنيادىكى نەرسىنىڭ ھەممىسى شۇنىڭ بولسا ۋە ئۇنى بۇ جان ئىگىسىچۇ، بۇ دۇنيا مىقياسىدىكى نەرسە-كېرەكلەرنىڭ، مال-مۈلۈكنىڭ ھەممىنى ئاشۇ كۈننىڭ ئازابىدىن پىدىيە قىلىش ئىمكانىيىتىگە ئىگە بولغان بولسا، ئەلۋەتتە ئۇنى پىدىيە قىلىپ، ئۇنىڭغا سۇنغان بولاتتى. ئاشۇ كۈننىڭ ئازابىدىن قۇتۇلۇش ئۈچۈن. لافتدت به. ئەلۋەتتە، ئۇنىڭغىچۇ پىدىيە قىلغان بولاتتى بۇ مال-مۈلۈكنىڭ ھەممىنى. ئاللاھنىڭ ئازابىنى ئۇلارغا ئومۇمەن مۇشۇ چۈشكەن ئازابنى، ئاللاھنىڭ ئازابىنى كۆرگەن چاغدا بۇ نېمە قىلغانلار؟ زۇلۇم قىلغانلار بۇ ئۆزىنىڭ نەسرەت، ھەسرەت، نادامەتلىرىنىچۇ يوشۇردى. ۋە ئاللا ئۇلار ئەدىل-ئادالەت بىلەن ھۆكۈم قىلغان چاغدا ئۇلار ئۆزىنىڭچۇ بۇ ھەسرەت، نادامەتلىرىنى يوشۇرغىلى باشلىدى. ئۇلار ھېچقانداق زۇلۇم قىلمايدۇ. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھېچقانداق بىر ئەھەدىنى پەقەتلا ئۆزىنىڭ گۇناھىغا يارىشا جازالايدۇ بەس. ألا إن كل ما في السماوات وما في الأرض ملك لله تعالى. لا شيء من ذلك لأحد سواه. ألا إن لقاء الله تعالى وعذابه للمشركين كائن، ولكن أكثرهم لا يعلمون حقيقة ذلك. دىققەت! ئەلا ھۇرۇپ تەنبىھنىڭ بىرسى. تەۋەندىكى بولماقچى بولغان ئىشلارنىڭ ئۆزىگە ئالدىنئالا سىگنال بېرىپ، دىققەت قىلىڭلار، ھوشيار بولۇڭلار دېگەن مەنانى ئۇقتۇرۇش ئۈچۈن بۇ كەلىمىنىڭ بېشىدا كېلىدۇ، بىر جۈملىنىڭ بېشىدا، ئۆزرە، بىر جۈملىنىڭ بېشىدا كېلىدۇ. بۇ تەنبىھنىڭ ھەرپلىرى ئۈچ بولغان بولۇپ، ئەلا، ئەما، ھا. بۇ ئەلا ھۇرۇپ تەنبىھ دېيىلىدۇ، ئاگاھلاندۇرۇش ھەرپلىرى. دىققەت! چوقۇم ئاسمانلاردا ۋە زېمىندىكى نەرسىلەرنىڭ ھەممىسى ئاللا مەنسۇپ ئەمەس. دىققەت! چوقۇم ئاللا تائالاغا ئۇچقۇچۇش، ئاللا تائالانىڭ ئازابىغا ئۇچقاش مۇشرىكلار ئۈچۈن ئۇ بوغۇلۇق ئەھۋال. چوقۇم بولىدۇ بۇ. لېكىن ئۇلارنىڭ كۆپىنچىسى بۇ ھەقىقەتنى بىلەلمەي قالىدۇ. إن الله هو المحيي والمميت، لا يتعذر عليه إحياء الناس بعد موتهم، كما لا تعجزه إماتتهم إذا أراد ذلك. هم إليه راجعون بعد موتهم. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تىرىلدۈرگۈچى ۋە ئۆلتۈرگۈچىدۇر. بۇ زاتقا ئىنسانلار ئۆلگەندىن كېيىن بۇنى تىرىلدۈرۈش ئانچە دىشۋار بولمايدۇ. قانداقكى ئۇ زاتنى ئۇلارنى ئۆلتۈرۈشمۇ، ئاشنى ئۆلتۈرۈشنى مەقسەت قىلغان بولسا، ئىرادە قىلغان بولسا، ئۆلتۈرۈشنى ھېچقانداق، ئۇ ئىنسانلارنى ئۆلتۈرۈش ئاجىز قىلالمىغاندەك، تىرىلدۈرۈشمۇچۇ ئىنسانلار ئۆلگەندىن كېيىن بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھېچقانداق دىشۋارچىلىق بولمايدۇ، ئېغىر بولمايدۇ. ئۇلار ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئۇلار ئۆلگەندىن كېيىن قايتقۇچىدۇر. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم نذكركم عقاب الله ونخوفكم وعيده، وهي القرآن وما اشتمل عليه من الآيات والعظات لإصلاح أخلاقكم وأعمالكم، وفيه دواء لما في القلوب من الجهل والشرك وسائر الأمراض، ورشد لمن أتبعه من الخلق فينجيه من الهلاك، جعله سبحانه وتعالى نعمة ورحمة للمؤمنين، وخصهم بذلك لأنهم المنتفعون بالإيمان، وأما الكافرون فهو عليهم عمى. ھەي خەقلەر، سىلەرگە پەرۋەردىگارىڭلار تەرىپىدىن پەند-نەسىھەت، مەۋئىزە كەلدى. تذكركم عقاب الله وتخوفكم وعيده. ئۇ پەند-نەسىھەت، مەۋئىزە سىلەرنى ئاللاھنىڭ ئازابىنىچۇ ئەسلىتىدۇ ۋە سىلەرنى ئاللاھنىڭ قورقۇتۇشىدىن، ۋەئىدىدىن قورقۇتىدۇ. ئۇ مەۋئىزە بولسا قۇرئانى كەرىم. ۋە قۇرئانى كەرىم ئۆز ئىچىگە ئالغان نۇرغۇن ئايەت ۋە نەسىھەتلەر. سىلەرنىڭ ئەخلاقىڭلار ۋە سىلەرنىڭ ئەمەللىرىڭلارنى ئوڭشىپ رېمونت قىلىش ئۈچۈن. بۇ قۇرئانى كەرىمدە قەلبىڭلاردىكى بىلىمسىزلىك، شىرك ۋە باشقا كېسەللەردىن ئىبارەت تۈرلۈك كېسەللەرگە دارى بار. ئۇ قۇرئانى كەرىمچۇ رەھبەردۇر، يېتەكچىدۇر. ئۇ قۇرئانى كەرىمغا مەخلۇقاتلاردىن ئىبارەت ئەگەشكەن كىشى ئۈچۈن. ئۇ قۇرئانى كەرىم ئۇ ئەگەشكەن ئادەمنى ھالاكەتلىكتىن ساقلايدۇ. قىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ قۇرئانى كەرىمنىچۇ مۇئمىنلار ئۈچۈن نېمەت ۋە رەھمەت قىلدى. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ مۇئمىنلارنى ئاشۇ نېمەتكە خاس ئوڭچى قىلدى. ئاشۇ نېمەت ۋە رەھمەتكىچۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمىنى، ئاي، مۇئمىنلارنى ئوڭچى قىلدى. چۈنكى مۇئمىنلار ئىمان بىلەن پايدىلىنىدۇ ئۇلار. ئەمما كاپىرلار بولسا، ئۇ قۇرئانى كەرىم ئۇ كاپىرلارغا نىسبەتەن كوردۇر. يەنى ئۇ، فهو عليهم عمى. ئۇ قۇرئانى كەرىم ئۇ كاپىرلارغا نىسبەتەن، ئۇ كاپىرلارغا ياكى ئەمادۇر. ئۇ كاپىرلار ئۇنىڭغا ھېچ باقمايدۇ، قارىمايدۇ، ئۇنىڭدىن پايدىلانمايدۇ. ئاشۇنداق. قل أيها الرسول لجميع الناس بفضل الله وبرحمته وهو ما جاءهم من الله من الهدى ودين الحق وهو الإسلام فبذلك فليفرحوا فإن الإسلام الذي دعاهم الله إليه والقرآن الذي أنزله على محمد صلى الله عليه وسلم خير مما يجمعون من حطام الدنيا وما فيها من الزهرة الفانية الذاهبة. ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىنسانلارنىڭ ھەممىسىگە ئاممەتەن شۇنداق دېگىنكى، ئاللاھنىڭ پەزلى رەھمىتى بىلەن ئىنسانلارنىڭ ھەممىسىگە شۇنداق دېگىن. وهو ما جاءهم من الله من الهدى ودين الحق وهو الإسلام. ئۇ ئاللاھنىڭ پەزلى بولسا بىر نەرسىكى، كەلدى. ئۇ نەرسە ئۇ ئىنسانلارغا ئاللا تائالا تەرەپتىن كەلگەن نەرسە. ئۇ نەرسە نېمىدىنتى؟ ھىدايەت ۋە ھەق دىندىن ئىبارەتتى. ئۇ ھەق دىن بولسىمۇ ئىسلام دىنىدۇر. ئاش ھىدايەت بىلەن ياكى ئاش ھەق دىن بىلەن ياكى ئاش ئىسلام بىلەن ئۇ مۇئمىنلارچۇ، ئۇ ئىنسانلار خۇشلانسۇن. چوقۇم ئىسلامىيەتكە، ئاللا ئېنىڭغا چاقىرغان ئىسلامىيەت ۋە قۇرئانى كەرىمكى چۈشۈرگەنتۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ قۇرئانى كەرىمنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چۈشۈرگەن قۇرئانى كەرىم. بولسىچۇ، ئۇلار بۇ دۇنيانىڭ ئوتۇنلىرىدىن ئىبارەت يىغىپ قويغان نەرسە ياخشى. ۋە ئۇ دۇنيادىكى بارلىق تۈگەپ كېتىدىغان، توزۇپ كېتىدىغان بۇ خىل چېچەكلەردىنمۇچۇ ياخشى. نېمە؟ ئىسلام، ئاللا ئېنىڭغا چاقىرغان ئىسلام. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نازىل قىلغان قۇرئان ئۇلارنىڭ بۇ دۇنيانىڭكى بۇ ئوتۇن تەمەشلىرىدىن، دۇنيادىن ئىبارەت يىغقان مال-مۈلۈكلەردىن ۋە بۇ ئېچىلىپ، چېچىلىپ، توزۇپ تۈگەپ كېتىدىغان گۈللەرگە قارىغاندا تولىمۇ ياخشى. قل أيها الرسول لهؤلاء الجاحدين الوحي أخبروني عن هذا الرزق الذي خلقه الله لكم من الحيوان والنبات والخيرات فحللتم بعض ذلك لأنفسكم وحرمتم بعضه. قل لهم آلله أذن لكم بذلك أم تقولون على الله الباطل وتكذبون وإنهم ليقولون على الله الباطل ويكذبون. ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇشۇ يۇقىرىقى ۋەھىينى ئىنكار قىلغان جوھۇتلارغا شۇنداق دېگىنكى، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر ئۈچۈن ھايۋانلاردىن، ئۆسۈملۈكلەردىن ۋە نۇرغۇن تۈرلى-تۈرلى ياخشى ناز-نېمەتلەردىن ئىبارەت ئاللا ئېنى سىلەرگە يارىتىپ بەرگەن مۇشۇ رىزقى ھەققىدە ماڭا بىر خەۋەر قىلىپ باقمامسىلەر؟ ماڭا خەۋەر بېرىڭلار، دەپ باققىن ئۇلارغا، مۇشۇ جوھۇتلارغا. سىلەر بېرىپ ئاش نېمەتلەرنىڭ بەزىسىنى ئۆزۈڭلارغا ھالال قىلدىڭلار ۋە يەنە بىر بەزىسىنى ھارام قىلدىڭلار. ئۇلارغا شۇنداق دېگىنكى، ئاللا سىلەر ئۈچۈن ئاشۇنداق قىلىشقا، ئۆزۈڭلار خالىغان بويىچە ئانى ھالال، مانى ھارام، ئۇ بۇ دەپ، ئاللا ھالال قىلغاننى ھارام قىلىدىغان، ھارام قىلغاننى ھالال قىلىدىغان، مۇشۇنىڭغا ئوخشاش مۇشۇنى سىلەرگە ئاللا رۇخسەت بەردىمۇ دەپ باققىن. ياكى سىلەر ئاللاغا يالغاننى سۆزلەپ، ئاللاغىچۇ، باتىلنى دەپ، ئاللاغا يالغان سۆزلەۋاتامسىلەر؟ نە دەپ باققىن. چوقۇم ئۇلار ئەلبەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغىچۇ باتىلنى دەپ دەيدۇ ۋە يالغان سۆزلەيدۇ بۇلار. وما ظن هؤلاء الذين يتخرصون على الله الكذب يوم الحساب فيضيفون إليه تحريم ما لم يحرمه عليهم من الأرزاق والأقوات أن الله فاعل بهم يوم القيامة بكذبهم وفريتهم عليه. أيحسبون أنه يصفح عنهم ويغفر لهم؟ إن الله لذو فضل على خلقه بتركه معاجلة من افترى عليه الكذب بالعقوبة في الدنيا وإمهاله إياه، ولكن أكثر الناس لا يشكرون الله على تفضله عليهم بذلك. نېمىدۇر بۇ جوھۇتلارنىڭ گۇمانىكى، دەلىلسىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا، بۇ ھېساب كۈنى بولىدىغان مۇشۇ ھەقىقەتكىچۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا دەلىلسىز جۆيلەيدىغان بۇ جوھۇتلارنىڭ گۇمانى نېمە؟ ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا، ئاللا ئۇلارغا رىزىقلاردىن ئىبارەت يېمەك-ئىچمەك، ۋەل-ئەقۋات، دانىلىق مەھسۇلاتلار، يېمەك-ئىچمەك، ئوزۇقلىرى، بۇنىڭدىن ئىبارەت ئاللا ھارام قىلمىغان نەرسىنى ئۇ ئاللاغا ئىسنات قىلىپ، ئاللاغا قوشۇش ھەققىدە قوشقانلىقىدا بۇلارنىڭ گۇمانى نېمە؟ چوقۇم ئاللا ئۇلارنىچۇ قىيامەت كۈنىدە، إن الله فاعل بهم يوم القيامة بكذبهم وفريتهم عليه. چوقۇم ئاللا ئۇلارغا قىيامەت كۈنى ئۇلارنىڭ يالغانچىلىق قىلغىنىغا قارىتا ۋە ئۇلارنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا بۆھتان توقۇغىنىغا قارىتا ئاللاغا بولغان گۇمانى نېمە؟ ئاللا مۇشۇلاردىن ھېساب ئالماي، ئاشۇ پېتى قويۇۋاتامۇ؟ أيحسبون أنه يصفح عنهم ويغفر لهم؟ بۇ ئاللاغا يالغاننى دەلىلسىز، يتخرصون، خەرس، تىل تۇتۇلۇپ قالغان. دېمەك، بۇ دەلىلسىز گەپ قىلغان دېمەكچى. دەلىلسىز گەپ قىلغان ئادەمنىڭ ئۆزىدە بىراز، تىلى ئېكەشلەيدۇ-دە، چۈنكى ئۇنىڭ ھەقىقىتى بولمىغاندىكىن، دەلىل بولمىغاندىكىن، بۇنىڭ لازىم مەنىسىنى مەقسەت ئىرادە قىلىدۇ بۇنىڭدىن. يەنى ئەسلى ئەخراس، تەخەررەسە، دېگەن تىل تۇتۇلۇپ قالغان، گاچىپ قالغان مانا دەيدۇ. يەتەخەررەسۇن، دەلىلسىز گەپ قىلىدىغانلار. بۇ دەلىلسىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەققىدە جۆيلەيدىغانلار، ئاللا بۇنىڭدىن بوپتۇ قىلىۋاتىدۇ، ئەپۇ قىلىۋاتىدۇ دەپ ئويلامدۇ؟ چوقۇم ئاللا بولسا ئۆزىنىڭ مەخلۇقاتلىرىغا مەرھەمەت ساھىبىدۇر دەپ ئويلامدۇ؟ ئاللانىڭكى ئۇلارنى قويۇۋېتىش بىلەن ئاللاغا يالغاننى توقۇپ چىققان بۇ بەدبەختلەرگە نېمە قىلىشنى، ئۇنىڭغا بىر ئالدىراپ جازا بېرىشنى تەرك ئېتىپ قويسا، ئازراق ۋاقىتنى كېيىنگە سوزۇپ قويسا، ئاللا بىزنى مەغپىرەت قىلىۋەتتى، بوپتۇ قىلىۋەتتى دەپ ئويلامدۇ؟ ۋە ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا، ۋە نېمىنى، ۋە ئۇ كىشىنىڭكى، ئۇ ئاللاغا بولغان، ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۇ ئادەمگە بىراز ئۇ كىشىگە، ئۇ ئاللاغا يالغاننى توقۇغان مۇشۇ كىشىنىڭ ئۆزىگە ئازراق مۆھلەت بېرىپ قويغانلىقىنى، بۇنى تەرك ئېتىش بىلەن ئاللا مەغپىرەت ساھىبى، پەزىلەت ئىگىسى بوپتۇ قىلىۋالدى، بىزنى ھېساب ئالمايدۇ دەپ ئويلامدا. لېكىن ئىنسانلارنىڭ كۆپىنچىسى ئاللانىڭ مەرھەمەت، ئۇلارنىڭكى ئاش نېمەت بىلەن ئاللانىڭ مەرھەمىتىگە قارىتا ئۇلارنىڭ كۆپىنچىسى ئاللاغا شۈكۈر ئېيتمايدۇ. وما تكون أيها الرسول في أمر من أمورك وما تتلو من كتاب الله من آيات وما يعمل أحد من هذه الأمة عملا من خير أو شر إلا كنا عليكم شهودا مطلعين عليه إذ تخوضون في ذلك وتعملونه فنحفظه عليكم ونجزيكم به وما يغيب عن علم ربك أيها الرسول من زينة نملة صغيرة في الأرض ولا في السماء ولا أصغر الأشياء ولا أكبرها إلا في كتاب عند الله واضح جلي أحاط به علمه وجرى به قلمه. وما تكون أيها الرسول في أمرين من أمورك. بولمايسەن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سېنىڭ ئىشلاردىن بولغان، ئىشلىرىڭدىن بولغان بىردە بىر ئىشتا بولمايسەن. بىر ئىش قىلمايسەن دېمەكچىدە بۇنىڭدىن. ۋە ئاللانىڭ ئايەتلىرىدىن بولغان، ئاللانىڭ كىتابلىرىدىن بىر ئايەتلەردىن بولغان ئايەت تىلاۋەت قىلمايسەن. بۇ ئۈممەتتىن بولغان بىردە بىر كىم ياخشىلىقتىن بولسۇن ياكى يامانلىقتىن بولسۇن، بىردە بىر ئىشنى قىلمايدۇ. لېكىنلا شۇنداق قىلىدىغانلا بولساڭ، بۇ ئۈممەتتە شۇنداق قىلىدىغانلا بولسا، مەيلى سەن قىل بىر ئىشلارنى، يا ئايەت كەرىم تىلاۋەت قىل، يا بىردە بىر ئۈممىتىڭدىن بولامدۇ، بىردە بىر كىم بىردە ياخشى يامان ئىشنى قىلسۇن، مۇشۇنداق ئىش بولمايدۇ. لېكىن بوپلا قېلىپ قالسا، بىز ئۇنىڭغىچۇ گۇۋاچىمىز. إلا كنا عليكم شهود. ئۇنىڭغا بىز شاھىتمىز. ئۇنىڭغا بىز شۇ خەۋەردارمىز. مطلعين عليه. ئۇنىڭدىن بىز خەۋەردارمىز. چۈنكى، إذ تخوضون في ذلك وتعملونه فنحفظه. سەن ئاشاقتا بىر نەرسىنى ئالىسەن، تۇتىسەن ياكى ئۇنى ئەمەل قىلىسەن. بىز ئۇنى ساڭا ئۇنى خاتىرىلەپ قالدۇرۇپ قويىمىز، ساقلايمىز ئۇنى. ۋە ئۇنىڭغا قارىتا بىز مۇكاپات بېرىمىز. سېنىڭ پەرۋەردىگارىڭنىڭ ئىلمىدىن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەيلى زېمىندا بولسۇن، مەيلى ئاسماندا بولسۇن، كىچىككىنە بىر چۈمۈلىنىڭ ئېغىرلىقىدىكى بىر نەرسە ھەرگىز غايىب بولۇپ كەتمەيدۇ. ھەر قانداق نەرسە خاتىرىلىنىپ تۇرىدۇ. ۋەلا شەيلەرنىڭ كىچىكلىرى بولسۇن، مەيلى چوڭلىرى بولسۇن، ھېچقايسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ سىجىل، بۇ خاتىرىدىنچۇ غايىب بولالمايدۇ. بۇنىڭدىن نېرى بولالمايدۇ. ھەممىسى ئاللانىڭكى، إلا في كتاب عند الله. لېكىنلا ھەممىسى ئاللانىڭ ھۇزۇرى كىتابتا، لەۋھۇل مەھپۇزدا خاتىرىلىنىپ تۇرىدۇ بۇ. كىرامەن كاتىبىننىڭ دەپتىرىدە ياكى خاتىرىلىنىپ تۇرىدۇ. بۇ نەرسە، بۇ قىلغان ئىشى روشەن، ناھايىتى ئاشكارىدۇر. ئۇنى ئاللانىڭ ئىلمى ئۇنى قورشاپ تۇرىدۇ. ۋە ئېنىڭغا ئاللانىڭكى قەلىمى مېڭىپ يېزىپ تۇرىدۇ. خوش. ئايەتى كەرىم ئەمدى بەزى بالاغىي تەرەپلەر بولسا دىققەت قىلىپ ئۆتىمىز. قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور. ئۇ مەۋئىزە، سىلەرنىڭ پەرۋەردىگارىڭلار تەرىپىدىن كەلگەن مەۋئىزە، يەنى قۇرئانى كەرىم مەقسەتتە. بۇ قۇرئانى كەرىم دىللاردىكى نەرسىگە شىپادۇر دېدى. سۇدۇر، سادىر، بۇ جەمئىسى سۇدۇر. بۇ سادىر دېگەن بۇ يۈرەكنىڭكى، مۇشۇ يۈرەك ئورۇنلاشقان مۇشۇ رايون، ئادەمنىڭكى مۇشۇ مەنتىقە. ئادەمنىڭ يۈرەك ئورۇنلاشقان مۇشۇ كۆكرەكنىڭ ئۆزىنى سۇدۇر دەيدۇ، سۇدۇر. بۇنىڭدا مەجاز مۇرسەل بار. مەجاز مۇرسەل. بۇنىڭدا نېمە مەقسەت قىلىندى دېگەندە، مەھەل مەقسەت قىلىندى. سۇدۇر دېگەن مۇشۇ كۆكرەك رايونىنىڭ ئۆزىنى، قەلب ئورۇنلاشقان تۇرغان، قەلب ماكانلاشقان كۆكرەك. كۆكرەك شىپالىق بولمايدۇ بۇ. بۇنىڭدىن نېمە بولىدۇ؟ ھال ئىرادە قىلىندى. ئۇنى مەھەل ئىشلىتىلدى، ئىتلاق قىلىندىكى، سۇدۇر ئىشلىتىلدى. بۇنىڭدىن نېمىنىچۇ؟ ھال ئىرادە قىلىندى. ئۇ مەھەلگە، يەنى بۇ كۆكرەككە چۈشىدىغان نېمە؟ شىپالىق. كۆكرەككە شىپالىق. بۇنىڭدىن مەھەل ئىرادە قىلىندى، ھال، مەھەل ئىتلاق قىلىندى، ھال ئىرادە قىلىندى. يەنى ئۇنىڭدىن بىر شىپالىق، مۇشۇنى قانداق، قانداق نېمە قىلىندى؟ كۆكرەككە چۈشىدىغان شىپالىق بۇ ئىرادە قىلىندى. يەنى بۇندىن ئىمان دېمەكچى-دە ئاساسەن. بۇ دېمەك، مەھەلنى زىكىر قىلىپ، ھالنى ئىرادە قىلىشنىڭ ئۆزى، بۇمۇ مەجاز مۇرسەلنىڭكى، توققۇزمۇ مەجاز مۇرسەلنىڭ بابلىرىنىڭ بىرسى. ئېنىڭدىن باشقا، فجعلتم منه حراما وحلالا. فجعلتم منه حراما وحلالا. بۇنىڭ تىباق بار. مۇشۇنىڭغا ئوخشاش، ئىنشائاللا. خوش، دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا ئەتە بولغان بولىدۇ. بۈگۈن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.